حي على الفلاح. الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. علی او علی کنا چونانی بنت ویس مسیتا نازان نتوارے کہ نماز خاچنگان جوانے دا اللہ نہ حکمے زو بشم کنا چنا. جیو اما دیدی مجھے وضو کرنے دو. Ala dannante saaf kappise andum masita kase namaz kin dandante ante saaf kire wazu basaf. نماز کن وضو تو بس ارے ولے وضوان مست دنانتے ہم صاف کروئیے داننا نبی صلی اللہ علیہ وسلم نا نصیحت سکے تو کنا چنا اول تینا دنانتے صاف کر گڑا مسیتا ان. السلام علیکم ابا جی. وعلیکم السلام برکنا چنا. وضو کریس تیار مسوس گڑا مسیتا کان. ابا جی اینو آن پت ارده ابا تو مسیتا اننگنا اما پارے کے او انتای. او نی پاکنا چنا اینو امر دے اسی. جیو اینو نا دے کنی 7 سال مس. او وندن کنا چنا گڑا دا سانا عمر اخسی 7 سال. نانا نبی صلی اللہ علیہ وسلم انت ارشاد فرمائے فینے ارا چنا نا عمر 7 سال مس تو گڑا او نماز خواننگے شروع کے پو مسوس. نن اگر نماز خوانپن تو گڑا انت مریک. اگے نن نماز خوانپن گوڑا نن مسلمان مننگ کپن ہے. مسلمان انتی پارے مسلمان پارے منو کائے یعنی اللہ تعالیٰ نا احکامو خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا طریقہ غاتے مننے و اوفتا مطابق تینا زندگی گدرے فے او مسوس کا نامات. جیو ابا جان نبی صلی اللہ علیہ وسلم تینا زندگی نا آخری دیتس کا نماز نا باروٹ ننے نصیحت کرینے برگڑا مسیتا کان. السلام علیکم. وعلیکم السلام. بابو ای نادوٹی الف جی یا خانم زو امبو کنکن سلی سرے نمے ہم ارے تمگ. ابا جی اے بابو غریب
او بابو داخ خواری کیک انتے مسیتا بریک عید دادے کنا چنا سو بنا نماز کن مسیتا برو کائے اللہ پاک باز دوست خک و افتے باز ٹیکی ہم بشخک گڑا ننی ہم باز ٹیکی ملے کیا آخا ابا جی آؤ ون تیکی ملک نے سمائے کنا چنا او کنی سمائی جنتے آؤ کنا مار الله أكبر. اللهم افتح لي أبواب رحمتك. العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم إني أسألك من فضلك. کنا چنا بابو نہ چڑی عرف اور وہ نہ دوٹیے تے بابو دانا چڑیے او ماشاءاللہ باز جوانو چناسیوس پننا دیرے کنا مار علی نمبو ای مدام مدام بریوے السلام علیکم وعلیکم السلام. باونی مسیح تٹی اننگ نا وقتا و پیش تمنگ نا وقتا انت خوانا سے او دعا کو کنا چنا مسیح تٹ اننگ نا وقتا اللہم افتح لی ابواب رحمتک و پیشتمنگ نا وقتا اللہم انی اسألک من فضلک خوانویے تو داتا مانا انتے مسیح تٹی اننگ نا وقتا دعا نہ مانی یہ اللہ کنکن تینا رحمت نا دروازت مل و پیشتمنگ نا وقتا اے اللہ ای بیرہ نا فضل خواہی و دا دعائے خوانویے پو مسوس کلامار جی آؤ و اندن اراٹی اننگو پیشتمنگ نا وقتا ہم دعا خوانویے آؤ انت دعا و ابا جی اراغان پیشتمنگ نا وقتا بسم اللہ توکلت علی اللہ خوانسا اللہ غا توکل کریسا پیشتمویے اندن اراٹی اننگ نا وقتا بسم اللہ خوانسا اللہ غا توکل کرویے او ارا والاتیا سلام شاغسا اراٹی داخل مرویے اراٹی داخل مننگ نا وقتا اگنن بسم اللہ خوامپن گڑا انت مریک اگر اراٹی اننگ نا وقتا نن بسم اللہ خوامپن تو نن تو وار شیطان ہم اراٹی داخل مرے تو اراٹی داخل مننگ نا وقتا ضرور بسم اللہ خوانوئیے انا ابا آؤ کنامار ابا جی چکاک امر توار خلنگو اخا باز چکو درختاتیا آؤ کنامار دا چکاک انتئی توار خلیر ہے او بیرت اوار خلپس او اصلٹ اللہ نا پاکیو بلنی بیان کے رہے و اللہ یاد کے رہے او اللہ تعالیٰ یاد کی رہے دانی امر معلوم ابا جان دا قرآن ٹی ارے کناما دا چکاک مورنکاک دیرنا مچی کو شہدنا ایشاک پغٹاک اندن ڈغار و آسمان نا کل مخلوقاک اللہ تعالیٰ یاد کے رہے او نا حمد و ثنائے کے رہے دن اللہ تعالیٰ تینا قرآن ٹی پارے نے دا سکل چکاک تینا روزی نا پٹنگ کن باز مرکار اوفتے اراکان روزی ملی دیر اوفتے روزی ایتک اوفتے اللہ تعالیٰ روزی ایتک بیر دا چکاتے آخا دا دنیا نا ہر مخلوق اللہ تعالیٰ روزی ایتک آؤ
ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. اما تاسا کینی تلاوت کریس دا سورہ یاسین جیو کنا مسیح اما گوڑا دانا مانا کنی پا یا اللہ کنی تو دانا مانا بفک کنا مسیڑ اگر قرآن اٹی اللہ تعالیٰ نا فرمان نا ننے معلوم مف تو گوڑا نن امر قرآن نزیا عمل کین دا عید ہم راستی کنا مسیڑ ادنی مدرسہ غا ان قرآن پاک کی خوان ولدہ کنی ہم خوانف انشاءاللہ اما. ابا جی مروئی اکاوے دروازے ملے وے. السلام علیکم. وعلیکم السلام. اما جی السلام علیکم. وعلیکم السلام. کنا چونا نماز خواناس جی ہو 8 رکعت خواناس ایرا رکعت کنا چونا نمازک نیانت خواناس سورہ فاتح نماز آن پت ایم دوتی پرزا کری دعا خواہسوت نیانت خواہسوس یا اللہ کنا لما باوانا حفاظتی فرمائف اوکنی کنا ایری جانو اخلاق کی تیس دعائی خوانی ست کنا چونا چا کم پیسا ایرام بار کنی ہم قرآن پاک خوانوئیے مچے کنی ایتی قرآن پاک کی نی خواننگ بفک. عائشہ ابا انت مسلی دا ایڑے اور کنی قرآن ندو خلین کی لیپک کنی پائک نی قرآن خواننگ بفک او کنا چنا ایڑ نہ اندن پارے نے کنا چنا نیا مینو امپت تینا ایڑ تنوار مدرسہ غاہن منا دے امپت نی ہم تینا ایڑ آمبار قرآن پاک خواننگ چاس ہے ای استاد پاوے کنا چنائے جوانیت قرآن پاک خوانفے جیو ای مدرسہ غا کاوے تینا ایران جوان قرآن خوانی وے بیر قرآن پاک نا خواننگ کافیف کنا مار قرآن نا مانیے ہم پو مروئیے و اونا مطابق تینا زندگیے گدے فوئیے پو محسوس کنا مار. جیو اما ایم ایرتن اوار مدرسہ غا کاوے داسا ابا جی پارے ہاں او کنا چنا علی دا چا تیار ای خواننگت ایران گوئی دیوے علی کنا چنا گڑاس گیرام کریس انت اما جی. او بسم اللہ الرحمن الرحیم. Windows is only a change, a loving way, and no it will real coffee the sun. علی یاخا اورے کریس زو برک مدرسہ نا اننگ نا وقت مز او پرے ویکنا ایر واپس کنو پچ امر جانو گند سے اوپتیان کنا چنا پوسکنو پچ بیننگ نا وقتا بسم اللہ خوانوئیے جیو اما ایگیرام کرت بسم اللہ الرحمن الرحیم باس جوان زیبا خننگی وینا اما جی. او کنا چنا اللہ تعالی پندغے گڑاس ایتیک تو اونا شکری ادا کروئیے الحمدللہ. او اما جان
عباس جان کا نہ چنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڑتو ماتیا نما اللہ تعالیٰ نا سلامتی مرے۔ عائشہ کیا لٹکاری علم نہ ہم خیال کیس۔ جیو اماں جان۔ یا اللہ داننا خنتا پودینی کو دافتے مدام سلامت تخس و دافتے جوانو کسر نشانے تس۔ آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ باز جوانے نو علی امبس سنے۔ علی نا پچات باسے باو دا پسکنو نے او دا پچاتے کنا ابا کن کی الکنی۔ عرفان درونا دعا یاد کریس او ایرغان پدنا دعائے نے ای یاد کریں نرت گڑا بنفتے الحمدللہ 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 الذی سلسل ایم پاوت الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ الحمدللہ الحمد علی یہ استاد جانے لیتے جیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسرے بابو طولو باز جوان اینو پوسکنو میمانس ہم بسنے داڑے برکنا چنا پننا دیرے علی او باز جوانو پن سے ماشاءاللہ علی پنیو اسے پین بندغسم اسکے او دیر سے نمیں معلوم ہے جی نا استاد جی۔ ننا نبی ہمارے پیغمبر کے لے پالک بیٹے ہمارے پیغمبر پر جب قرآن نازل ہوا تو سب سے پہلا شہادت پڑھنے والا لڑکا علی تھے۔ حضرت علی رضی اللہ عنہ۔ ہاں کلمہ شہادت کیا ہے آپ کو معلوم ہے؟ میں بولوں گی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ باز جوان اسلام نا پنچ ارکانو کلان مست کلمہ شہادت اے لوگ تا انت انتو نیپا ایرٹیمی کو نماز، مسٹمی کو زکوٰۃ، چارمی کو روزہ، پنچمی کو حج۔ باز جوان دافتا مانی یکنی پاسک جی او کنا مسل ہنا شروع ان خوانواتے بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ تعالیٰ نہ پنٹ او باز میں ربان او بے حد رحم کرو کائے۔ الحمد للہ رب العالمین۔ تمام تعریفات اللہ تعالیٰ کی اریر پرورش کرو کائے تمام کائنات نہ۔ الرحمن الرحیم مالک یوم الدین۔ باز میں ربان او بے حد رحم کرو کائے بادشاہ ارے قیامت نہ دے انا۔ ایاک نعبد و ایاک نستعین۔ نن خاص نیکن عبادت کینے و خاص نے ان مدد خوانے۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ ہدایت کرنے دیننا سیدائنگا کسرا اموفتا کنی دیننا انعام کرے نصوفتا زیہا۔ غیر المغضوب علیہم
ولا الضالين. کپیس ننے کسرا غضب مروکا تا او نہ گمراہ تا. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ تعالیٰ نا پنٹ او باز مہربان او بے حد رحم کرو کائے. قل هو اللہ احد. فرمائے فے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ اسٹو ذات تسی. اللہ الصمد. اللہ بے نیاز ذات تسی یعنی کسس نہ محتاجف. لم یلد ولم یولد. نہ او کسسیان پیدا مسنے او نہ اوڑان کسس پیدا مسنے. ولم یکن له کفوا احد. اف اللہ تعالی خاندان و اف اونا برابر اچ کسس. ننے اورنکن خن بیننکن خف عید کننکن زبان دا کل نعمت آتے اللہ تعالیٰ ننے تسونے اندہ خاطران بیر راست پان جوان اورن جوانو عید بنن اندن اللہ تعالیٰ نا شکر ادا کرے ساکن پومسورے اینو علینا مدرسٹی اولی کو دے اندہ خوشیٹی کل استاد نا پارغان شنگر نختی کنفک علی داڑے بر اینو نے گڑاس عربی لفظ اے لیتے داتا ایل کننگان پد اسے جوانو نظم سم ننے بینفس ہے کنامار. جیا استاد. الف. الف. باء. باء. تاء. تاء. ثاء. ثاء. جيم. جيم. حاء. حاء. خاء. خاء. دال. دال. ذال. ذال. را. را. زاي. زاي. سين. سين. شين. شين. صاد. صاد. ضاد. ضاد. طاء. طاء. ضاء. ضاء. عين. عين. غين. غين. فاء. فاء. قاف. قاف. كاف. كاف. لام. لام. ميم. ميم. نون. نون. هاء. هاء. واو. واو. ياء. ياء.
ہاں کل سبھی سویرے آ جائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ Zubar Dangur aku bello pugut tasi di pugut Tekram Ali dant kanningus Java pugutti uson karis ఈ అమ్మాయి పావనికి నీ అమ్మాయి జాయి పాసే నీ అగే జ్వాను చునాస్ మతవీస్ గుడా ఈ అమ్మాయి పారోట్ అమ్మా అస్సలాము అలైకుం। वालेकुम अस्सलाम बाबो कना चुनाक जू बसुरी। अम्मा उस्ताद नने मिठाई कुनिफे औ कना चुना उस्ताद ऐनो अंतंत ख्वानिफे नुमे। उस्ताद ऐनो ऐसी जानो नस्मस बिनिफे नने बाज जवान गुड़ा बिनिफ्ते ई बिनिफे वते नदूटी मोचा निजाम अल्लाह अल्लाह नदूटी मोचा निजाम अल्लाह अल्लाह सिफतें न रब सोब शाम अल्लाह अल्लाह सिफतें न रब सोब शाम अल्लाह अल्लाह सकनी पैदा डगारा आसमाने कि कुल्लान बुर्जा ए मौला नशाने दचोका कुसादार मखलूक कुल्ले वले फे सयारब निमुचा जिहाने वले फे सयारब निमुचा जिहाने द इस्तार तू बे तमाम अल्लाह अल्लाह द इस्तार तू बे तमाम अल्लाह अल्लाह सिफते न रब सोब शाम अल्लाह अल्लाह सिफते न रब सोब शाम अल्लाह अल्लाह न दूटी मोचा निजाम अल्लाह अल्लाह न दूटी मोचा निजाम अल्लाह अल्लाह सिफतें न रब सोब शाम अल्लाह अल्लाह सिफतें न रब सोब शाम अल्लाह अल्लाह तारीफ रब जिन्नो इंसान की रे द जंगल न बेबू चो हैवान की रे सनाए न दामान मशगल बाज जवानो नज़्म से दासदू सिल्बो बबो इरख कुनीन कने इल्ले अवल ई दूसिल्ले वे ईर मच्चे मुर्केस अली और ई अम्माई पावे पगट वाला ई ते आखा इन शरारत अम्मा ऐनो मदरसा गान बसुने अली तलाब ना पगट से खलकक औ कना चुना अली खैर से ओ दास कान चुना से रदीन कान खलको नेते पेन वार दुन कपक औ कना चुना अली बल्ला ई पगट खलतन उठ अम्मा अली अल्लाह ताला ना पिनना कसम अरफिंगी अली
علی اللہ تعالیٰ نا پیننا قسم عرفنگ جوانف کنا چنا ہر کس دروغ تڑے واللہ اللہ تعالیٰ نا پیننا قسم کنگ تو اللہ تعالیٰ او دے ضرور سزا ایتک بیردا اللہ تعالیٰ نا پیننا ہر کس قسم گنگ ولدا او قسم پرغا تو او نا بدلٹ دے مسکین ارغ کنے فے اندونو ارغ دونوں کے نن کنے نے یا داوڑ کنفنگ کپک تو گڑا دے مسکین پچ بینے فے امارو کے نن پچ بینے نے اگر دا ہم وسٹ تا اف تو گڑا مسے دے روچت خے گڑا دانا بدل پورا مریک کنا چنا اگر کسس نے خلص خلے تو گڑا نی اسون مفی سے اندن او پغٹ ہم تو اسون مریک او پغٹ اگر کس کا گڑا او نا چوری تے دے سنبالک پین وقت دن کپیس ای ردی تی خلکٹ تے کنا جواننگا چنا گڑا داسانن ارخ کنین اما عائشہ ایراغان مست بسم اللہ پاتو ارتو ماک نما بسم اللہ کبو کمبو بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین علم میں نی تو فس ارے سک خدا نا ضرورت ارے بس ننے نا دوانا صفت نہ کے وق یا خس کلم میں اصل کوٹے پکے صفت و سنانا ننیلم مخاری تبلن کرے سک تنیلم مننکن نبینگن کرے سک ننیلم مخاری تبلن کرے سک تنیلم مننکن نبینگن کرے سک نخاری تے استان لم درے تک تینا منتا دا سبلن ارے تک علم میں کرے نٹو انا استیازار ای حقدار حامد ارے ٹک سزانا علم میں کرے نٹ انا استیازار ای حقدار حامد ارے ٹک سزانا علم میں نی تو فس ارے سک خدا نا ضرورت ارے بس ننے نا دوانا صفت نہ کے وق یا خس کلم میں اما بر صفت و سنانا سورہ یاسین نہ ترجمہ اور راتی کنا مسیر داتے اما اور ار زبانتی ترجمہ تے باز جوان داسا ننی خواننگ گٹ باز آسانی مرے جیو اما گڑا اینوان پد قرآن پاکی ترجمتی خوانوئی یہ انشاءاللہ بارہ 13 14 15 16 17 18 السلام علیکم
وعلیکم السلام عرفان علیہنا آرادے او بننگی عرفان اسون تو متویس الحمدللہ کنے ایج متو ابوy ay nat kanapin na ufoson masut داخاتیس چلے فی سے اسون تو مری سے مچے خیال لٹی مدان مدانا چلے عرفان باز باز مہربانی نا السلام علیکم وعلیکم السلام علی خیر انت مس دا جابر عرفان بیٹے کے گڑا ولدہ انت مس ولدہ او تینٹ تمّا گڑا عرفان دا جابر نا کمک کے انتے کرے اگے کسس نن تو بدی کے تو نن اور تن جوانی کین مصیبت نا وقتا او نا کمک کے کین ننا نبی صلی اللہ علیہ وسلم نا دا قصہ نو میں یاد مروئی ارا قصہ مدینہ پاکٹی اسی پیرو نیاڑی اس ننا نبی صلی اللہ علیہ وسلم اونا ارانا ماسان گدرینگا کے کہ او نیاڑی اڑ دے ننا نبی صلی اللہ علیہ وسلم نزیہ کچرات شاغا کے ولی ننا نبی صلی اللہ علیہ وسلم او دے اچ پاتو کے تینا پچاتی صفا کرے کے رائی مسک اسے دے ننا نبی صلی اللہ علیہ وسلم او پیرنگا نیاڑی خنتو خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم کسسیان عرفے کے دا نیاڑی خننگ پک خواجہ صلی اللہ علیہ وسلم پارر کہ او نیاڑی بیمارے تو خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم او نیاڑی نات آل پرسی کن اونا اراغا انا اونا جان جوڑی کے دعا کرے او پیرنگا نیاڑی خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا دا جواننگا اخلاق کے خنا مسلمان مس او دا قصے بننگن تو کنے اسے ای تسیاد بس نن تو اوار خوانوں کا مبین ہم باز بیماری کامبو اونا اراغا اونا آل پرسی کن علی ارانگ نرنگ السل خیر اند مسکن امار ای اسی دی تلاب نا پغٹ تی خلص خلکٹ داسا او خننگ پک چاوت کی او کسکنی خیر سے کنا شنانی او دے ردین کان خلکس او پغٹ دی رنا تیٹی مرو بکان کنا شنا اپا جی اے پغٹ خننگا اے دے خلنا پدانے جامس او دے اچ متنے او کنا مار داسا خوش مسوس بکان داسا اراغا پگغان نماز و روچا ہم شروع مننگے نے روچا ہم تخوئیے جیو روچے امت تخوئیے نے سماف کنا مار جینا ابا جی روچنا باراوٹ گڑا اراٹی عید کے نے ٹھیک ہے کنا چنا جیو انشاءاللہ رب صوب شام اللہ اللہ نہ ڈوٹی موچا نظام اللہ اللہ نہ ڈوٹی موچا نظام اللہ اللہ
صفتیں نہ رب صبح شام اللہ اللہ صفتیں نہ رب صبح شام اللہ اللہ سکنی پیدا ڈغارا آسمانے کہ کلان برزا اے مولا نشانے دچوکا کسادار مخلوق کلے ولے فے سیارب نموچا جہانے ولے فے سیارب نموچا جہانے دا استار تو بے تمام اللہ اللہ دا استار تو بے تمام اللہ اللہ صفتیں نہ رب صبح شام اللہ اللہ صفتیں نہ رب صبح شام اللہ اللہ نہ ڈھوٹی مچا نظام اللہ اللہ نہ ڈھوٹی مچا نظام اللہ اللہ صفتیں نہ رب صبح شام اللہ اللہ صفتیں نہ رب صبح شام اللہ اللہ تعریف رب جن و انسان